السلام عليكم يا جماعة، اليوم جيناكم مقطع جديد مع لؤي يا جماعة. يا جماعة اليوم رجعنا القناة الجديدة، يعني القديمة عليها 1000 مشترك رجعناها، وهذا أول مقطع بعد ما مسحت يا جماعة. فاليوم راح نسوي تحدي مقلب ميوس. ايه مقلب. أقول لكم المقلب، شوفوا، ولا أقول لكم ما راح أقول لكم مقلب، بس راح نصور مقطع يا جماعة. شوفوا خلي المقلب. مفاجأة، خلي مفاجأة. يا جماعة هسه لؤي راح، ما راح أسوي بس ميوس مقلب، مو كل مرة بس ميوس، راح أسوي بلؤي زاد يا جماعة. راح يفوتون بقلب الخيمة، تمام؟ راح يفوتون بقلب الخيمة. شو اسمه، راح ازيد عليهم هيك شوي عود، يعني مثل دحقوا من هذا العودة بالقاعين، راح ازيد عليهم عود كأنها حية. وشنو يا جماعة، راح يخافون وراح نشوف ردة فعلهم يا جماعة. هسه خلينا نناديهم، ترى احنا بالشوي يا جماعة، يعني شوفوا الأجواء والدنيا، فانتظرونا بالمقلب. ترى مو بس ميوس، بالعويزات يا جماعة. من جا؟ ميوسة. جت ميوس يا جماعة، وهسه احنا بالشوي. هاي اسراء يا جماعة. هسه راح اشوفكم يعني الشوي وهيك كذي، يعني راح اشوفكم الاجواء يا جماعة. فيلا يا جماعة هسه يصير بيهم مقلب. ها ها ها، ضحكة الشرير يعني 100%. يا جماعة هيا ميوس قاعدة بالخيمة، هسه اصور لكم اياها. اخ شخت، هسه ذاك بشوفكم اياها. شفتوها يا جماعة؟ اليوم راح تاكل مقلب، اليوم راح تاكل مقلب. شفتوها يا جماعة؟ هسه راح تاكل مقلب، مقلب راح تاكل مقلب يا جماعة، راح تاكل مقلب اسطوري هي ولؤي. لؤي ترى يعني ما يعرف انه راح اسوي بيه مقلب، فالله يعيننا. ضحكوا يا جماعة، هسه قاعد نسوي الدجاج. ضحكوا الدجاج. لحم هذه ولا؟ لحم. شوفوا اللحم يا جماعة، هسه بدنا نشويه. ضحكوا ضحكوا المعلم، ضحكوا شلون يشوف لحم، لحم يا اخي، لحم والله. هسه يا جماعة اني قاعد استمتع بالمنظر، قاعد اشوف الحشيش وراي والدنيا يا اخي والله روعة روعة. قاعد استنى يعني مثل ما شفتوا تو انا ابوي مشكشك خيو، مشكشك يا جماعة. هسه جيت هين يا اخي بالخيمة، والله ملل، بس هاي الخيمة راح يحدر بيها حية يا جماعة، حية بس مو حقيقية يعني. يبوي راح الهاتف، راح الهاتف يا جماعة. فباركولي يعني رجعت لي قناة جديدة ورجعوا لي المتابعين الأصدقاء الحلوين وبس. والله يا جماعة كل ما أضحك على حالي أحس حالي شايب، ما أدري ليش، شلون شكلي مو شايب ما أدري يا جماعة. لو صار ساعتين يمر من بسدي، والله حاس، هو حاس إنه بي مقلب، بس إحساساته صحيحة يا جماعة والله. هسه جبت الحية يعني تقريبا، شوفوا يا طول، راح ازيد عليهم واقول لهم حية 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 يا جماعة. تعال يا جماعة هسه شوفوا يا جماعة، شوف هذول هم، شوف. حية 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 وحية، لا حية لا، خاف خافهم خافهم، ضحكوا ضحكوا وجههم ضحكوا، خافوا. هاكم حية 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 ضحى حية والحية. والله يا جماعة على أساس نسوي بميوس، احنا متفقين مع لوي يعني على أساس نسوي بميوس، بس على أساس نسوي بيكم اثنيناتكم ترى. خوفوني والله ميوس رجفت، بس لؤي لا والله ما أدري، ما أدري يعني اكتبوا لي بالتعليقات نجح المقلب ولا لا. أنت قلت لمحمد إنه بيها أقول. إيه يلا. وهسه يا جماعة وصلنا آخر المقطع، يعني المقطع يمكن إنه ما صار زين، بس عاد يلا. أنا ما خفت. ميوسة والله ما أعرف، اكتبوا لي بالتعليقات، ولا تنسوا اللايك والاشتراك يا جماعة، ومع سلام.